السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله لا يظلم مثقال ذرة وإن تك حسنة يضاعفها ويؤت من لدنه أجرا عظيما. فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا. يومئذ يود الذين كفروا وعصوا الرسول لو تسوى بهم الأرض ولا يكتمون الله حديثا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما. شرفداریں بلوچ قوم، دنیا دارالعمل انت، محنت و جہد و جفائے جاگہ۔ بے جہدا ادا نہ نیکینے بوت کن، نہ بدیں، نہ شریں کارے بوت کن، نہ ہرابیں۔ و قانون داتہ شمارا۔ شمئے ربا شمارا دود و رہبند داتہ، زند گوازینگئے پیم و ڈولے داتہ۔ آ مردمان کہ اللہ ء داتگیں گم و گیگانی خیال ء دارنت و ہما پیم وتی راہ ء برنت، آیانی ای عمل، آیانی ای محنت نیکیں گوشگ بیت و ہر کسی کہ آ پیم نہ کنت، آئی بدیں کرت، آئی اللہ ء را چہ وتا ناراض کرت۔ و فرمان کن کہ حساب و کتابے در پیش انت۔ حساب بیت منی و تئی کرتگینانی۔ وقتے کہ مئے کرتگینانی حساب بیت و مارا حساب گرگ و دیگ کپی، گڑا یاد کنت ای گپا کہ ان اللہ لا یظلم مثقال ذرہ، کہ اللہ رب العزت شمئے سرا ظلم و زیاتی نہ کن، یک ذرہ یہ اندازہ۔ در اصل ذرہ عربی زبان تہا دو چیز ء را گوشی۔ یکے سہرمور کہ اشی تہا یک قسمے ہست سک کسان۔ سہرمور وت چوناہا یک کسانے، بلے اشی تہا پدا دگہ کسترکیں بہرے۔ اللہ ء توان و طاقت ء یک نمونہ۔ کچ کسانکیں مورے ہم اللہ شمئے سرا ظلم نہ۔ چہ پیم؟ دو قسم ادا شمارا حقیقت دیما ایر کنگ بی کہ اللہ شمئے سرا ظلم نہ کن۔ یکے اے بی کہ وان تک حسنة یضاعفها، اگر شمئے یک ذرہ ء اندازہ ء نیکی اللہ دربارہ ایر انت و ہست انت، یضاعفها، اللہ رب العزت ہمشرا چند برابر گیشتر۔ ہمے ذرہ و تریچک کہ ما شما بلوچی ء گوشیں، یکے و ذرہ چوکا عرض کو کسانکیں سہر۔ دومی ذرہ ہما کسان کسانکیں بوچ نمائیں چیزکانا گوشنت کہ ہوا ء تہا یلہ انت۔ و اگر دلگوش بہ بیت، یک لوگے ء دپ و دریچگ بند بہ بنت، یک کسانکیں ٹنگے، کڑککے، سوراخکے بہ بیت کہ روچے شہمے زیرے تہا بکپیت، نوں ہمے لکیرکے تہا قسمہ قسمیں چیزک جاہ کایاں کہ ہمودا تر وراں، ہمودا سراں، اشانا گوشن ذرہ۔ ہمینکسینی اندازہ اللہ شمارا سرا ظلم۔ و اگر ہمینکسیں نیکینے شمارا ہا، یضاعف، ہمشی اللہ دو چند کن، پد من پد آرا گیش و آرا ودینی تو دنت شما۔ ویؤت من لدنہ اجرا عظیما۔ و پہ ہمے زر و تریچکا اللہ شمارا چہ وتی گورا یک اجرے ہم۔ ہما شمے کسانکیں چیزا رودینی تو مزن کن، ہما شمے زرہ یا مزن کن تو بلاہیں قداوری چیزے کنتے، جونی چیزے کنتے، و پدا پہ ہمائی شمارا ہما پیمیں مزنیں اجرے و مزے۔ یکے و اللہ اے ظلم نہ کن کہ شمے چیزکے کسانیں گار نبی، ہمارا رودینی تو شمارا دنت۔ و اللہ اے ظلم ہم گوں شما نہ کنت، او بنی آدم، کہ اگر شما ناشرین ظلم و زیاتی کرتگین گناہ و جرم چنکس بازاں، آیانی سرا پہ سزا ہم اللہ یک تریچکے گیش شمارا سزا دنت۔ چہ شما کرتگیناں یک ذرہ و تریچکے گیشتریں اللہ شمارا عذاب و سزا دنت۔ یک۔ و پدا نیکینے کہ بی اللہ گیش کن، و اگر بدینے ہما تریچک و ہما ذرہ ہما اندازہ کلیتے و ہمائی جستہ شما۔ او بنی آدم، او مسلمان، اللہ کلام اہتہ پہ تئی روشنی ءَ، پہ تئی رہشونی ءَ، پہ تئی دست ءِ گرگ و ترا مرادانی منزل ءَ برگ و سر کنگ ءَ۔ بلے فکیف، چہ حال بیت آ روچ ءَ تئی، او مسلمان، او بنی آدم، او امت محمد؟ فکیف اذا جئنا من کل امة بشہید۔ گڑا چے ندارہ بیت و چے حالتی بیت ہما روچ کہ پہ ہر یک راجے و قومے ءَ ما یک گواہے کاریں کہ آئی نیکینانی گواہی ءَ بدنت و آیانی بدینانی گواہی، آیانی شریں وتی شریانی شاہدی ءَ بدنت، امت ءِ خرابیں خرابیانی شاہدی، شہادت ءَ۔ وجئنا بک علی ہؤلاء شہیدا۔ او محمد صلی اللہ علیہ وسلم، و ترا ما کاریں اے امت ءِ سرا گواہ و شاہد۔ اے امت ءِ تہا کئے چے کرت؟ ابوبکر و عمر و عثمان و بلال و فلان و فلاناں چے کرتا؟ ابو جہل و ابو لہب و فلان و فلاناں چے کرتا؟ درا گواہی، رندی گواہی دیاں۔ تئی راہ و رہبندانی پروشوک گواہی دیاں۔ ہمانی مطابق روکانی سرا تو گواہی دے۔ تمام چیز۔ گڑا چونیں منظرے بیا؟ آ ندارہ چونیں حالتے دیما کاری؟ گڑا آ روچ ءِ ندارہ ایش بی۔ یومئذ۔ گڑا آ روچا اے ندارہ دیما۔ یود الذین کفروا وعصوا الرسول۔ گڑا باز پہ دلی تمنا و ہر لحاظا وش بیت و دوست بیت کافرانا، ہما کساں کہ کفرش کرتا و رسول ءِ نافرمانی اش کرتا، آیانا دوست بیت۔ چے آیانا دوست بیت؟ لو تسوی بہم الارض، دریگتے کہ آ گوں زمین ءَ یک بوتینا، ہاکانی تہا بار گپتینا تو ہاک بوتینا، نہ کسی ءَ بزانتے کہ اے کئے و ہاک کئے، اے کجام و ہاک کجام، کس ءَ نزانت۔ اے یک ندارہ۔ و دومی ندارہ، فکیف اذا جئنا من کل امة بشہید، یک منظرے ہمیش۔ دومی ندارہ ایشی کہ ولا یکتمون اللہ حدیثا، ولا یکتمون اللہ حدیثا۔ چہ اللہ ءَ ہچ پیمیں خبرے چیر نہ دیاں۔ گواہ کننت، اگر گواہ مہ کننت ہم کہ خبر ظاہر، چہ اللہ ءَ ہچ چیز چیر نہ بوتا و تمام چیز اللہ ءَ نبشتہ و ایر کرتگ۔ بلے چو نبی۔ ولا یکتمون اللہ حدیثا۔ وت کاینت وتی کرتگینانی فریاد کننت و شاہدی دینت۔ ما چو کرت، ما اے کرت۔ بدترین چیز شرک۔ اللہ ءِ مخلوق ءِ سرا ظلم ءُ زور۔ ہر چیزے کہ آئی تہا حقوق العباد ضائع بیت۔ ہمے دوئیں معاملہ قیامت ءَ انسان ءِ تباہ کنوکیں چیز۔ خیال بدار کہ اے ندارہ و اے منظر پیداگ انت، پمشا اے اللہ ءِ کلام اہت، اے قانون اہتن، اے حکم و دستور اہتن، اے حکمانی عمل کنگ شمئے نیکین انت، اے حکمانی پروشگ شمئے بدیں حساب بنت۔ و قیامت ءَ وقتی کہ دیم پہ دیم بیت، اے درینانی جست پد و حساب و کتاب بی۔ تریچ کہ نیکینے، آ ہم گار نبی۔ تریچ کہ بدینے، آ ہم گار نبی۔ و اے گپ کہ ان اللہ لا یظلم مثقال ذرہ، کچ یک ذرہ و تریچ کہ اللہ کس سرا ظلم و زیاتی نہ۔ نیکین مزن کنت و داں، بدین ہمینکہ کہ بوتا ہمینکس، ہمائی کار داری گناہی نصیبا کہ چی کسیں سزائے یا اللہ رحمتانی معافی کہ اللہ رحمت جوش بجن۔ اے تمام انانی امکان است۔ لیکن یاد کنے کہ شرک و کفر و دومی انسانانی حقانی تاوان کنگے تہا شرط و شرائط نیست۔ اودا بغیر شرط و شرائط اللہ رب العزت انسان را آئینی حساب، آئینی جست گی۔ مشرک ابد الآبادی جہنمی و انسانانی حقانی تاوان کنوک، ظلم و زور و زیاتی کنوک، تا مردمانی حق و حقوقانی جواب نہ دیاں، آئینا ٹکگ نہ وتی اوشتانک جاہ۔ تو اے حالت اللہ ءِ کلام و نظام و قانون کہ اہتا، اشی سرا وتی زند ءِ روچ و وقتاں بگوازینت و بزانت کہ شمئے دنیا و آخرت ءِ خیر ہمشی تہا۔ گوں ہمے دانکہ شما مرچی دیوان ءِ وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک منی و شما واسطہ دین و دنیا ءِ خیر و برکتانی سبب باتاں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔